أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألف لام ميم الله لا إله إلا هو الحي القيوم. सूरत के सुमरा मुताल्लक़ खबरें वे इब्तिदा की रबत शो दावत सूरत शुआ अस्माद सूरत शो नाम जिक्र करो। अलिफ लाम मीम के सूरह बकरा के मुंगा खबर कड़े हुआ दीजे के आ खबरा नरा मात कोम बिया टोला इंशाअल्लाह करे मुंगा मुश्किलातुल कुरान शुरू हो पागे के बिया जतास्ता इब्तिदाई उम्दा खबर कोम उमूमी चावस्था हर जाए के पकार राजी और मुश्किलातुल कुरान ची कलम वायु पागे के बदाबा सराशन दे जाए पदे बांधे वक़्त नूर ना खलम। अलिफ लाम मीम अल्लाह पोहा दे पमा नाद दे हुरूफो अल्लाह ला इलाहा इल्ला हुवल हय्युल क़य्यूम। बाब अव्वल के दा मसला अव्वल दा याद कर तक़सीम मा कड़ो चे सब सूरत सडूरे से दे अव्वल ही सके ब्याज रे नुद्रे बाबू ने लियो पार बाब के शपक मसाइल दीनो बाब अव्वल की मसले अव्वला मसला द तौहीद और पागे बादने अदिल्ला मसला द तौहीद पागे बांधे अदिल्ला न लोग उनते गोरा अल्लाह अल्लाह जिदे ला इलाहा इल्ला हु ला इलाहा निश्तरे बल अल्लाह निश्तरे बल हाजत रवा मा सिवा ददना ला इलाहा इल्ला हु निश्तरे मुश्किल कुशा हाजत रवा इल्लाहु सिवा ददना आइला वददना अल हय्युल क़य्यूम कामिल जुमले अल क़य्यूम चला उनके द निज़ाम कायनात ते दावदा अल्लाहु ला इलाहा इल्ला हु दावदा बुनियाद पदे बांधे शोरों कवले अदिल्ला रुस्ल तायीन कोम पदे मसला के बनी मसला पदे मसला के चलेनो दावे के खुदा अल्लाह ला इलाहा इल्ला हु अल्लाह ला इलाहा इल्ला हु दावे के खुदा दावे के खुदा दे के रद्द नसरानियत बांधे वफद नजरान रागले दे द रसूलुल्लाह सरा मुनाजरा कई और मुनाजरा खबर या तरे कोलगवाड़ी पदे के खबर अतरे कोलगवाड़ी ईसा अलैहिस्सलातु वस्सलाम चले नुदा इलाह दे दावद सूरत दाशवा अव्वल इब्तिदा सूरत दाशवा चे हजरत ईसा जदे नुदा इला नदे इला सिर्फ और सिर्फ की अल्लाह अल्लाह ला इलाहा इल्ला हु दादा वशवा पदे बांधे अदिल्ला न दलील अक्ली गोरखा दलील अक्ली पदे बांधे अव्वल दलील पदे अल हय्युल क़य्यूम
آغا اللہ تعالی الہ دے او آغا اللہ تعالی مشکل کشا دے صرف او صرف الحیو چاگا کامل جوندے دے القیوم چلو ان کے دا نظام کائنات دے اللہ مفسرین کرام مانا کئی دا حین مراد آغا حی دے چاگا باندے مرگ نرازی ہمیشہ ہمیشہ جوان دے دے تفسیر سمرقندی مانا کئی الدائم الذی لا يموت آغا علاج ہمیشوی لا يموتو باغبان مرگ نرازی القیوم چلا ان کے دا نظام کائنات پالون کے چلا ان کے مفسرین کرام مانا کئی القیوم دینا مراد المدبر لکل شیئن چلا ان کے تدبیر کا ان کے دا ہر یوشی نمانا الہ و آغا ذات کے دیشی چاہا کامل جون دیوی مرگ پہ نرازی الہ آغا ذات کے دیشی چاہا تمام نظام کائنات چلی حضرت عیسیٰ چدے نو دا الہ نشکے دے دارنگے دا حضرت عیسیٰ پشان بل بندہ دا الہ نشکے دے نخو آغی کے ہمیشہ جونشتا اور نہ نظام کائنات چلو لشی دا دلیل عقلی شو دا پار دا داوی دلیل وحی دا پارا دا اثبات دا داوی اغدا نزل علیک الکتابہ را لگل دے دے اللہ تعالیٰ پتا بانی کتاب بالحق دا پارا دا سرگندولو دا حق مصدقا لما بین دے تصدیق کون کرے دا آغا بین یدیہ چڑوان دی دینا دا دینا روان دے جو سمرہ کتابونا را گلون دے دا دے تصدیق کئی دلیل وحیش معنی حاصل حق دا مراد توحید بالحق دینا مراد توحید کا اس سے دینا مراد دے توحید کا مصدقا لما ما کی جدین مضمون دو توحید را واخلا ما عبارت دے دو توحیدنا حاصل دا شو دغی داوی دا پارا اللہ قرآن را لے گلے دے او دغا قرآن پا دغا دعوی کے مصدق دا پخوانو کتابونو دے ابھی دیزر دغا داویلا اللہ قرآن را لے گلے دے او دا قرآن پا دغا دعوی کے مصدق دے دا پخوانو کتابونو نزل علیک الکتابہ را لے گلے دے دلیل وحی دا پار دا دعوی اللہ لا الہ الا ہو دا دعوی دلیل وحی اغی داشو نزل علیک الکتابہ را لے گلے دے پتابان دی کتاب بالحق دا پارا دا حق یعنی توحید دا پارا مصدقا لما بین یدیہ مصدقا لما بین یدیہ تصدیق قون کرے دا آغا مسئلے دا توحید دا آغا کتابونوں پا مسئلے دا توحید کے بین یدیہ چڑوان دی دینا نو دلیل نقلی اگورا دا داوے وانزل التوراة والانجیل وانزل التوراة والانجیل اور آلے گلے دے دے اللہ تعالی تورات لرا اور انجیل لرا دا دلیل نقلی دے تورات کی حضرت موسیٰ دا مسئلہ بیان کرے وا اللہ لا الہ الا ہو
انجیل کی حضرت موسیٰ علیہ السلام دا مسئلہ ذکر کروا اللہ لا الہ الا ہو وانزل التوراة والانجیل من قبل هدى للناس را لے گلد تورات او انجیل من قبل مخدد قرآن هدى للناس اللہ اللہ هدى للناس ہدایت دا پارا دا طول خلقو هدى للناس یو توجیدہ هدى للناس دو ہدا تعلق هدى للناس تدی تعلق دا قرآن کریم سر دے معنی بدش وانزل التوراة والانجیل من قبل بس دا پدیدہ ادرے را لے گلے دے تورات او انجیل لرا من قبل مخید دے قرآن کریمنا اس هدى للناس تدی تعلق دا چا سر دے نو آدھا مخ کے سر نزل علیک الكتاب بالحق مصدقا لما بین یدیہ هدى للناس پیشو را لے گلے دے قرآن کریم پتا باندے بالحق دا پارا دا حق یعنی توحید هدى للناس ہدایت دا پارا دا طول خلقو چے کل دا مانا مراد شوا پیشکال نش قرآن هدى للناس سے سنگا چو هدى للمتقین نے دویمہ توجید آدھا چلے دے تعلق چلے نو تورات او دے انجیل سر دے وَأَنزَلَ التَّوْرَاةَ وَالْإِنجِيلَ من قبل هدى للناس را لے گلے دے تورات او انجیل لرا من قبل مخید دے قرآن کریم نا هدى للناس ہدایت دا پارا دا طولو خلقو چکل دا مراد شی نو بیا دلن ناسنا الف لام چنینو عہدی دے ناسنا مراد یہود و نسوارا دی سر دا پکلاس الف لام صدق عہدی دا ناسنا مراد چنینو آغا یہود و نسوارا دی بس داسان توجید ہے پوشو بے دائنچی کی تورات منگ لرام ہدایت انجیل منگ لرام ہدایت ترنا لناس کے الف لام عہدی آغا یہود و نسواراتنا مراد دی وَأَنزَلَ التَّوْرَاةَ وَالْإِنجِيلَ را لے گلے تورات لرا والانجیل وانجیل من قبل مخید دے قرآن کریمنا هدى للناس ہدایت للناس دا پارا دا یہود او دا نسوارا مانا دشتا آغا ٹیم دا غید پارا دا ہدایت کتابو لیکن اس چرین قرآن کریم را غلے دے وَأَنزَلَ الْفُرْقَانَ وَأَنزَلَ الْفُرْقَانَ دینا مراد چلے دا دلیل وحی کے داخل لے دا دلیل وحی دے او مراد دا دینا قرآن کریم دے دلیل عقلی دے ویلے کن الحی القیوم دلیل وحی نزل علیک الكتابہ نو دلیل نقلی وانزل التوراة والانجیل نو وانزل الفرقان دا دلیل وحی کی داخل دے سمانا قرآن سر تعلق دے مراد دینا قرآن کریم دے دا دلیل وحی دے
وانزل الفرقان اور علی گلے دے اللہ تعالی الفرقان فرقان لرا حاصل دا شو نزل علیک الکتاب توجہ کرو تا باندې کتاب را لګل دے تعالی ر کتاب درکړه دے د توحید وانزل الفرقان تکرار د پاره د تعظیم را لګل دے فرقان دلیل وحی کې داخل دے سموي لړ تعبیر کو لیکل دلیل وحی کې داخل دے او تکرار چه دے نو دا دا پارا دا تعظیم دے دوبارے بیا ذکر کا قرآن کریم نزول دا دا پارا دا تعظیم دے اللہ یا یو بلا نکتے تام اشارہ دا وانزل الفرقان کی یو نکتہ سشوا کستا خیال چی دا تکرار دا پارا دا تعظیم دے دویمہ نکتہ آدادا مخی جو قرآن کریم ذکر کرنو آگیتے نزل ہوئے کلچ دو تورات ذکر کونو انتے انزال ذکر کر وانزل التورات والانجیل قرآن سرے تنزیل ذکر کر اور دو تورات و انجیل سرے انزال نو دلتے دوبارہ راڑو دو قرآن سرے انزال ذکر قرآن او تورات و انجیل کے فرق دادے کہ قرآن کی تنزیل مشتے او انزال مشتے خوب تورات و انجیل کے صرف انزال دے قرآن کریم کے تنزیل مشتے او قرآن کریم کے انزال مشتا او تورات و انجیل کے پاہی کی صرف انزال لے تنزیل ویلے کی گی لگ لگ رات لل تنزیل ویلے کی گی لگ لگ رات لل او انزال ویلے کی گی دفعتن واحدتن رات لل را لے گل تورات او انجیل دفعتن واحدتن راغلو آور کلشو حضرت موسیٰ و حضرت عیسیٰ لرا لیکن قرآن کریم کی دوارو دفعتن راغلد ہے دا لوح محفوظنا آسمانی دنیا تا دا لوح محفوظنا آسمانی دنیا تا دفعتن راغلد ہے او بیا پکی تنزیلم دے آغا آسمانی دنیا نچدے نو بیا راتا دی دنیا تا نبی علیہ السلام مانے لگ لگ پا درویش کال زندگی دا رسول اللہ کی اس تے پہ نکتہ سربان اخلاف یو نکتہ یو توجی مادہ اکلا چدا تکرار تعظیمی دے وانزل الفرقان کے تکرار اکاو دا تکرار تعظیمی دے او دویم مادہ ہوئے چھ مخی قرآن کریم سرت چھ دینو تنزیل ذکر کاو دو تورات و انجیل سرائی انزال ذکر کاو بیائی قرآن کریم سر انزال راڑا و انزل القرآن اشارہ دے خبر تا چھ تورات و انجیل کے فقط انزالو او کو قرآن کریم کے انزال مون انزال سرا تنزیل مون دا تعظیم دو قرآن کریم نے نزل علیک الکتاب وانزل الفرقان الفرقان قرآن کریم تا فرقان وائی ولی یو معنی دا یو وجدا فرقان ورتزکوئی چدا مخرج من الشبہات دے
فرقان ورته ځکه چې دا مخرج دی د شبهاتنا تا د تیارونه راوباسي شبهاتنا یا فرقان ورته ځکه چې دا د حق او د باطل په منځ کې فرق دی دا د حق او د باطل په منځ کې فرق دی یا فرقان کریم متذکوي فرقان قرآن کریم تذکوي چې دا هغه تحریف خایي کم تحریف چې تورات او انجیل کې شوی نو اصل تورات او انجیل د محرف تورات او انجیل نه جدا کوي فرقان وتذکوي سمانا نو کړه چې دا تحریف خایي هغه اصل تورات او انجیل جدا کوي د تورات محرف او د انجیل محرف نه د دیو جنورتا فرقان وي ان الذين الله اکبر دا پدې مات کې دویمه مسله د تخویف دلائل صفات دی هغه تعیین کوم او دویمه مسله پدې باب کې چې دانو هغه د تخویف دا ان الذين كفروا بآيات الله لهم عذاب شديد والله عزيز ذو انتقام یقینا آکسان چې کوپر کړه ده به آیات الله الله پایاتو الله په حکمونو باندې دایلره د عذاب ډیر سخت او الله تعالی زور ور ده ذو انتقام خاوند بدلی اوله مسله اثبات توحید بالادله دا غدر قسمه دل ذکر شو عقلی وحی او نقلی عقلی رسو ذکر کئی دا والی مسئلے دا پارا و دویمہ مسئلہ پا دے باب کے اغدا دا تخویف رابط سشو رابط لگو دا دوارو مسئلہ آسان دے مخ کے مسئلہ دا توحید ذکر شوا اسراڑی تخویف رابط سرگن دے دا مسئلہ دا توحید منا چیلا حاجت روا صرف یکیو اللہ کدی اونا منلا نگوار خیرت کے بمعذب شے لهم عذاب شدید دا مسئلہ دا توحید منا کدی اونا منلا نو خیرت کے بمعذب شے یقیناً آکسان کفروا بآیات اللہ چھے انکار کئی دا اللہ تعالی پا آیاتونو باندے یا آیات نا مراد حکمنا پا حکمنو دا اللہ باندے لهم عذاب شدید دیل رد عذاب دردنان واللہ تعالی زور ورد انتقام والا ان اللہ لا يخفى عليه شيء في الارض ولا في السماء دا اول مسئلے سره لګي دا دلیل عقلی دی دویم لومبنه دلیل عقلی ذکر دویم دلیل عقلی دی د پاره د مسئلې د توحید دا وسوا الله لا اله الا هو الحي القيوم دا غیر پاره دویم دلیل عقلی مخکې خو ذکر شو عقلی نقلی وحی نو اوس چې دی نو هغه بل دلیل عقلی ذکر کوي د پاره د مسئلې او د دعوی ان الله او دا دلیل علمی دی ان الله یقینا الله تعالی لا یخفا نپټیږي باغبانه نشي پټې ده باغبانه شیئون اس یو شی فی الارض پزمکا کی ولا فی السمان پا آسمان کی ماشاءاللہ اس دا صفت چھ دے لگونتے گورا مانا سرگند دا واضح دا
زتا تا حاصل وام بیا خطا ولګ انتظام کوکا دا دلیل عقلی علمی دلیل عقلی علمی د پاره د داوی څنګه به لګي دا سه لګوا الله لا اله الله چې لا اله نشته بل حاجت روا مشکل کشا کار ساز ما سوا دا غنا ولی دلیل دا دے دی داوے الہ اغسو کے دے شی چی دا غنا سب پٹ نوی ہر سور تخکاری نو آغا حاجت روا مشکل کشا او الہ کے دے شی او دا صرف ذات دباری تعالی دے الہ اغسو کے دے شی چی غنا سب پٹ نوی او دا صرف ذات دباری تعالی دے بل سو دا سنشی کے دے نہ عیسیٰ عالم الغیب دے نہ مریم عالم الغیب دا او نہ بل سو دا سشتا چا عالم الغیب شی نو حضرت عیسیٰ الہ نہ دے دا غمور الہ نہ دا الہ صرف یو اللہ دے ان اللہ لا یخفى علیہ شیء یقینا اللہ تعالی نشی پٹے دے پاغبان نے اس یو شے پس مکہ کے ولا پہ سماؤ نہ پا آسمان کے او دی پوشوس ہو لگے دو اس رازا دا صفت مختصر باری تعالی دے اللہ باندے سشے نشی پٹے دے دا صفت دا چارے چارے دا اللہ نو چتوائے پیغمبر نام سشے نشی پٹے دے ولی نام سشے نشی پٹے دے اور دجالا دا خطارا واغستو ولی او نبی دا تا برخیدار اگرزو دا اللہ او قرآن کریم وی لا شریک لا دا اللہ برخیدار نشتا نو پیغمبر عالم الغیب نہ دے چشن پٹکے ہوئے تبھی آلی گیا ہے دا کابل میں ہے پیغمبر علم غیب ثابت ہے یا دجال شے او پنون دا کرامت باندے او پنون دا معجزہ علم غیب ثابت ہے اولیاء او انبیاء اللہ ان اللہ لا یخفى علیہ یقینا اللہ تعالی نشپٹے دے پاغ باندے اس یو شے فی الارض پزمکتی ولا فی السماء نپا آسمان کے دریم دلیل عقلی دا پارا دا داوے اللہ لا الہ الا ہو ولی دلیل سرے داغے والذی دا اللہ تعالی آغازات دے یصورکم چا صورت ندر کئی تاسوتا یصورکم چی صورت ندر کئی تاسوتا پی الارحام پرہمونو دمیندو کے کئی پیشا سنگے چی خوخشید باری تالا الہا نشتر بل حاجت روا نشتر بل عالم الغیب نشتر بالمصور اللہ ہو ما سواد دے اللہ تعالیٰ نا العزیز زور والدے الحکیم حکمت والا توجہ کوا لگون تے گورا دا بل دلیل دے دیکھیں عجز دا حضرت عیسیٰ پناشنا انداز باندے ثابت ہے چھے حاجت روا اللہ دے عالم الغیب اللہ دے حضرت عیسیٰ نہ دے ولی وی والذی یصورکم اللہ غزات دے سورت ندر کئی تاسو لرا پرہم کے حضرت موسیٰ دا بی بی مریم پرہم کے جوڑ شوے دے مصور اللہ دے دے مصور دے مصور اللہ دے دے مصور دے نو دا الہ نشکی دے الہ آغا دے چاچ دے جوڑ کڑے دے بیا تفریقی لا الہ حضرت عیسیٰ مصور نہ دے لا الہ الا ہو اے لا مصورہ الا ہو
نو حضرت عیسیٰ عالم الغیب نہ دے دا صفت دا اللہ دے چھ لا یخفى علیہ شیئن فی الارض ولا فی السماء حضرت عیسیٰ عالم الغیب نہ دے نو لا الہ نہ دے نشتہ دے بل عالم الغیب الا ہو مگر دا اللہ تعالی لا الہ والذی یصورکم فی الارحام لا الہ نشتہ دے بل مصور نشتہ دے بل مصور فی الارحام الا ہو مگر دا غیو اللہ دے العزیز زورور دے حکمت والا اللہ اللہ لا الہ الا ہو دا کلمہ قرآن کریم کے تقریباً 37 زلرہ غلدہ او دا تکرار ذکر ہے چہ ہر ځای کې خپل خپل معنا ہر ځای کې د الہ او د حاجت روا خپل معنا دا چې آدم قبل سره لګي الله الله دلته معنی دا لا الہ نشتر بل عالم الغیب لا یخفى علی شیء مناسبت سا الا ہو مگر دکیو اللہ لا الہ نشتر بل مصور یصورکم فی الارحام مناسبت سرا لا الہ نشتر بل مصور پرہم کے الا ہو ما سوا دا اللہ تعالیٰ نا العزیز زورور دے حکمت والا حاصل دا شو تردیز آئے پورے دعا مسئلے ذکر شوئے پدے باب کے اولا مسئلہ دا توحید او پاغے باندے درے ادلہ عقلیہ یو دلیل وحی او یو دلیل نقلی یا دو دلائل نقلی دا تورات او انجیل او دویمہ مسئلہ دا تخویف چھے امن دا مسئلہ گلی معذب بشلو عذاب شدید